السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نشوفوا لا كوريكسيون دو لا سيري دو لا رياكسيون شيميك. هنا عندنا ليكزيرسيس نيميرو 1. ليكزيرسيس نيميرو 1 كيقول لي سوا لا رياكسيون شيميك بيلون دو 2 غرام دو كربون avec 5 grammes de dioxygène. La première question هي écrire la réaction chimique bilan de cette transformation. إذا ناخذ comme réponse. إذا ناخذ la première. Donc la réaction chimique شنو عندنا؟ عندنا le carbone avec le dioxygène. Le dioxygène شنو عطاني؟ عطاني le dioxyde de carbone. Dioxyde de carbone. Maintenant, la question numéro 1. Donc, deuxième question, en appliquant la loi de conservation de masse, calculer la masse de dioxyde de carbone qui va se former. إذا حنا كنعرفوا بأن في la première loi اللي كنا شفنا la loi de conservation de masse. شنو كيعني هاد la loi de conservation de masse؟ كتعني بأن lors d'une réaction chimique la masse des réactifs égale la masse des produits. إذا شنو هما لي رياكتيف هنا؟ عندي لو كربون شحال عطاوني لا ماس ديالو؟ عطاوني هي 2 غرام. شحال هو لو ديوكسيجين هنا؟ عطاوني لا ماس ديالو هي 5 غرام. إذا هادو اش غادي يساوي؟ غيساوي لا ماس دي برودوي. شنو هما لي برودوي اللي هنا؟ كاين واحد اللي هو لو ديوكسيد دو كربون، دونك غادي يساوي لا ماس دو ديوكسيد دو كربون. يعني واحد الكالكيل سامبل. إذا سي او 2 اش غتساوي؟ غتساوي 2 بلس 5 تساوي 7 غرام. إذا هادي بالنسبة la question numéro 2. Donc, on a la question numéro 3. Quel est le test qui met en évidence CO2? يعني شنو هو التيست اللي كنعرفوا به CO2؟ إذا لو تيست راه باين يعني شفناه من الابتدائي، هو يعني لو دو شو، هو اللي اون يوتيليز لو دو شو ماء الجير. إذا فاش لو دو شو لوغسكيل سو تروبل كنقولوا بأن اون ا ليكزيستونس دو CO2. يعني هنا غادي نقولوا هنا lorsque l'eau d'eau chaud se trouble, on a l'existence de dioxyde de carbone. On passe à l'exercice numéro 2. La réaction chimique bilan de 8 grammes de fer de formule chimique Fe avec le soufre de formule S produit 12 grammes de sulfate de fer. Dans la première question, écrire la réaction chimique au bilan de cette transformation. Et dans la réponse, c'est là. إذا هاد لا رياكسيون هادي شفناها حنا في الكور، شفناها. إذا شنو شفنا لو فير، زدنا معايا مع لو سوفر. شنو عطاني لو سلفات دو فير. هذه la première question. La deuxième question, qu'on applique la loi de conservation de la masse, calculer la masse de soufre qu'on doit utiliser. إذا شنو عندي هنا؟ حنا درنا لو فير Fe، راه عطاوني هنا، عطاوني يعني لي سامبول دي زاتوم، عطاوني لي فورميل ديال لي موليكول. إذا عندي Fe بلس لو سوفر S. شنو كيعطيني؟ كيعطيني FeS. إذا هنايا حنا كنعرفوا بأن في لا لوا دو كونسيرفاسيون دو ماس هو لا ماس دي رياكتيف إيكال لا ماس دي برودوي. إذا عندي لا ماس دو فير Fe بلس لا ماس دو سوفر شحال تعطيني؟ الفلاش بحال تساوي في الرياضيات. ملي كنجي نعبر في سميتو في الرياضيات فالفلاش كيولي عندي تساوي شحال عندي لا ماس ديالاش ديال FeS. إذا شحال عندي لا ماس دو فير؟ لا ماس دو فير عندي شحال؟ يعني هي 8 غرام. ولا ماس دو سوفر هي اللي كنقلبوا عليها، هي اللي ما عارفينهاش، وعندي 12 غرام دو سلفات دو فير. غادي نخدموا واحد المعادله بسيطه باش غادي نخدموا. اذا غتجيني هي لا ماس دو فير او لا ماس ديال دو سوفر اللي انا كنقلب عليها اش كتساوي لي؟ كتساوي لا ماس ديال لو سلفات دو فير يعني موان لا ماس دو فير ايتيليزي. يعني هنايا لاحظوا بان انا كنقلب على هذه، دونك هذه خصها تولي لهنا لان هذا عندي، هذا عاطيني لي.
إذا بحال اللي كنخدم واحد المعادلة بسيطة في الرياضيات، واحد سامبل إيكواسيون. إذا لا ماس دو سوفر، شحال عندي لا ماس ديال دو سلفات دو فيغ هي هادي، شحال 12 غرام. إذا ها هي 12 غرام. شحال نقص منها لا ماس دو فيغ اللي هي شحال، اللي هي 8 غرام. 8 غرام شحال غتساوي لي؟ غتساوي لي 4 غرام. إذا لا ماس دو سوفر إوتيليزي هي 4 غرام. دونك اون باس على ليكزيرسيس نيميرو 3. هنا كما كتلاحظوا انني بدلت لاريير بلون، علاش؟ لان غادي نحتاجو. اذا ليكزيرسيس نيميرو 3 واش كتقول لي؟ كتقول لك لا كومبيسيون دو بيتان او لا كومبيسيون دو ميتان سو في سولون لا رياكسيون سويفونت. اذا شنو هي لا رياكسيون؟ عندي CH4 بلس O2 كتعطيني CO2 بلس H2O. اذا هنايا اول يعني او لا بروميير كيسيون شنو هي؟ هي قالك إيكيليبري سيت إيكواسيون. إذا شنو عندي هنا؟ عندي CH4 بلس O2 شنو تعطيني؟ كتعطيني CO2 بلس H2O. إذا هنايا غادي نمشي أول حاجة غادي نشوف الكربون شحال عندي هنا. عندي أتوم دو كربون، وهنا عندي أن سول أتوم دو كربون. دونك الكربون ما عنديش فيه مشكل. إيكيليبري. غندوز الهيدروجين. الهيدروجين شحال عندي هنا؟ عندي 4 أتوم ديدروجين. هنا في هاد الكوتي هادي عندي جوج. هنا يعني خصني يكونوا انا الهيدروجين عندي ايكيليبري. دونك شنو خصني ندير هنا؟ جو دوا ملتيبليي بار 2. دونك جو دوا ملتيبليي بار 2. غير هادو اللي هنا راها كتدخل على الهيدروجين وكتولي تدخل حتى على الاكسجين، يعني راه ردت ليا 4 اتوم ديدروجين وردت ليا 2 اتوم دوكسيجين. علاش؟ لان كاين واحد الواحد هنا ما كنديروش، فاش كيكون الواحد ما كنكتبوش. دونك راه ردت ليا دابا كما قلت يعني 4 اتوم ديدروجين، وزاد ردت ليا الاكسجين اللي كانت غير وحده، دابا ردت ليا 2 اتوم دوكسيجين. دونك يعني هنا الهيدروجين دابا شحال ولا عندي 4 وهنا عندي 4. دونك اون باس ا لوكسيجين. هنا عندنا كومبيان داتوم دوكسيجين؟ عندنا 2 اتوم دوكسيجين. وهنا شحال عندي؟ عندي 2 هنا، وعندي كما قلت هنا الاكسجين راه ولاو 2 اللي ضربت في هاد 2 هادي. دونك شحال 2 اللي كاينه هنا بلس 2 اللي كاينه هنا، شحال ولاو عندي هنا في هاد الكوتي هادي؟ ولاو عندي 4 اتوم دوكسيجين. وهنا شحال عندي في هاد الكوتي هادي؟ غير 2. دونك on doit multiplier par 2 ici ويوليو عندي شحال؟ يوليو عندي 4 اتوم دوكسيجين. دونك غادي نولي من الاول باش نشوف واش هادشي يعني تقاد. عندي ان سول اتوم دو كربون ici، un seul atome de carbone ici. عندي 4 atomes d'hydrogène, 4 atomes d'hydrogène ici. J'ai 4 atomes d'hydrogène ici. Et on a 4 atomes d'oxygène ici. عندي هنا 2 atomes plus 2 atomes. Il y a 4 atomes d'hydrogène. Donc l'équation d'IL elle est équilibrée. Et la deuxième question, modéliser cette réaction par les modèles moléculaires des molécules. Donc كيفاش كتعني اننا غادي نخدموها بدوك لي سفير اللي كنا خدمناهم. اذا الكربون كيفاش كنديروا له؟ يعني اون لو موديليز باغ ان سفير نوار. والهيدروجين غادي اون لو موديليز باغ دي سفير بلونش. هنا هذاك الشيء علاش بدلت لاريير بلون، لان باش يبقى يبان ليا يعني الهيدروجين. يعني عندي 4 اتوم d'hydrogène plus هنا شحال عندي؟ عندي دو موليكول d'hydrogène. يعني عندي دو موليكول d'hydrogène. يعني اش كيعطيوني؟ كيعطيوني CO2. CO2 يعني اتوم دو كربون entouré par 2 atomes d'oxygène plus يعني 2 atomes de H2O. H2O هي ان اتوم يعني d'oxygène entouré par 2 atomes d'hydrogène. يوليو عندي هنا جوج ديال لي موليكول. لا موليكول الاولى هي هذه، لا موليكول الثانيه هي هذه. دونك اجي قبل ما ندوزو لا كيسيون نيميرو 3 غادي نشوفوا واش لا كونسيرفاسيون عند لا لوا دو كونسيرفاسيون دي اتوم اون جونغ اي اون نومبر واش هو فيريفي ولا لا. دونك شحال عندي ان اتوم دو كربون ايسي؟ هنا عندي سول اتوم دو كربون. شحال عندي في الجهه حتى هنا عندي ان سول اتوم دو كربون. شحال عندي ديال الهيدروجين؟ هنا عندي 1 2 3 4. اذا مشيت لوطخ كوتي غنلقى 1 2 3 اي 4. الا جيت للاكسجين عندي 1 2 3 et 4. Là, j'ai de l'autre côté, on dit 1, 2, 3 et 4. Donc, la deuxième loi est vérifier la loi de conservation des atomes en genre et en nombre. Donc, on a cité les trois, et la troisième question, c'était les lois de la réaction chimique. On a juste les lois, loi de conservation
de masse. يعني première loi اللي عندي هو loi de conservation de la masse. اش كيقول لي هاد لا لوا هادي؟ كتقول لي lors d'une transformation، يعني راه في الكور كاينه ولكن نعاودوها ما فيها باس. lors d'une transformation ou d'une réaction, et lors d'une réaction chimique, lors d'une réaction chimique, on a la conservation de la masse. اش كتعني لي هادي؟ اذا لا بغينا نشرحوها نديرها باقينا قوسين. يعني la masse des réactifs égale la masse des produits. هي هذه لا بروميير لوا. ولا دوزيام لوا اللي شفناها، يعني هنا هي اللي شفناها هنايا، لا دوزيام لوا. اذا لا دوزيام لوا هي la loi de conservation des atomes en genre et en nombre. هي اللي شفناها هنا. قالك lors d'une transformation يعني là, lors d'une réaction chimique, on a la conservation des atomes en genre, c'est-à-dire les atomes اللي كيكونوا عندي، الانواع اللي كتكون عندي في لي رياكتيف هي الانواع اللي كتكون عندي في البرودوي. مثلا الا جينا لهنا، هنا كاين الكربون وكاين الهيدروجين وكاين الاكسجين، حتى هنا كاين الكربون كاين الهيدروجين كاين الاكسجين. اي اون نومبر، العدد هي اللي حسبناه هنا. فاش كنحسبو كنلقاو يعني الاعداد اللي عندي هنا ديال لي زاتوم هما الاعداد اللي عندي هنا ديال لي زاتوم. On passe à l'exercice numéro 4. Dans l'exercice numéro 4, on va équilibrer les équations de la réaction chimique. غير هنا واحد المسألة بالنسبة للأولى، فالأولى حنا ديجا شفناها في l'exercice numéro 3، دونك هادي مغاديش نخدموها دابا، حنا شفناها ديجا في سميتو في l'exercice numéro 3. Donc on passe directement à l'équation numéro 2 اللي هي فيها C3H8 plus O2 كتعطيني CO2 plus H12. إذا هنا comment on équilibre cette équation. شحال عندي الكربون هنا؟ أنا عندي 3 atomes de carbone، هنا عندي un seul atome de carbone، donc je dois multiplier par 3 ici pour me donner 3 atomes de carbone. Donc on passe à l'hydrogène, on a 8 atomes d'hydrogène, ici on n'a que 2 atomes d'hydrogène, donc on doit multiplier par 4. تولي لي شحال؟ تولي لي 8 atomes d'hydrogène. إذا شحال عندي الأكسجين هنا ولاو عندي 3 كما قلت لكم بأن هاد الكويفيسيون اللي كيكون هنا فهو كيدخل على هادي وكيدخل على هادي، كذلك الكويفيسيون اللي هنا فهو كيدخل على هادي وكيدخل على هادي. دونك شحال يولي عندي الأكسجين عندي 3 فوا 2 6، وهنا 4 فوا 1 هي 4، دونك 6 بلس 4 هي 10. هنا عندي جي كو 2، دونك جو دوا ملتيبليي باغ 5 باش تولي عندي يعني 5 O2. دونك عندي هنا شحال؟ 5 O2. هنا شنو نعاودوها إذا هنا دونك عندي نولي نعاود من الأول. عندي 3 اتوم دو كربون ici، هنا عندي 3 اتوم دو كربون، هنا عندي 8 اتوم d'hydrogène، هنا عندي 8 اتوم d'hydrogène، هنا عندي 5 فوا 2 10 اتوم d'oxygène، هنا عندي 3 فوا 2 6 وال4 هي 10. دونك l'équation est équilibrée. Donc on passe à la deuxième. إذا مشينا هنا باش نرقموهم 1 2 3 et 4. هنا الآن قلنا بأن ديجا شفناها. دونك on passe à la troisième équation اللي عندي شنو عندي فيها؟ عندي فيها C5 H12 plus O2 et nous donne شحال combien؟ CO2 plus H12.
دونك هنا كذلك غادي نمشي نشوف شحال عندي الكربون. هنا عندي 5 دونك جو دوا ملتيبليي بار 5. الهيدروجين هنا عندي 12 هنا عندي 2 دونك ملتيبليي بار 6. شحال يولي عندي ديال الأكسجين هنا؟ تولي عندي 5 فوا 2 10 و 6 هي 16 دونك هنا ملتيبليي بار 8 تولي عندي 8 فوا 2 16. وهنا الأكسجين عندي 5 فوا 2 10 و 6 هي 16. Donc la deuxième équation, à la troisième équation est équilibrée. Donc on passe à la quatrième équation. Donc l'Ag هو l'argent يعني هو الفضة. Ag plus O2 il nous donne Ag2 2O. دونك هنا شحال عندي ديال Ag؟ عندي 2 لأن هذا الكويفيسيون اللي كيكون هنا فهو تابع لهادي. إذا عندي Ag2 هنا on doit multiplier par 2. هنا لا قبل منها نشوفوا يعني الأكسجين شحال عندي هنا. الأكسجين هنا عندي 2 وهنا شحال عندي un seul atome d'oxygène. يعني هنا on doit multiplier par 2 atomes باش يوليو عندي شحال الأكسجين هنا. شحال عندي هنا ولاو عندي 2 وهنا ولاو عندي 2. l'argent شحال ولاو عندي؟ ولات عندي 2 fois 2 ولاو عندي 4 atomes d'argent. هنا on multiplier par 4. وصلنا ليكزيرسيس نيميرو 5 يعني الدرنيير اكزيرسيس اللي عندي في هاد لا سيري هادي. دونك هنا ايكيليبري لي زيكواسيون شيميك دو كومبوزيسيون سويفونت. نرقموهم باش يجيونا ساهلين في سميتو في التصحيح نعقلو عليهم. دونك هنا غادي نعطيوها 4. دونك غادي ناخدو لا بروميير ايكواسيون اللي هي عندي C2H6 plus O2 nous donne CO2 plus H2O. إذا غادي نقبض هنايا ونشوف الكربون شحال عندي. هنا الكربون عندي 2 هنا عندي ان سول اتوم دو كربون دونك اون ملتيبلي سي باغ 2 ولا عندي 2 دو كربون. دائما هذيك لا موليكول اللي كتكون بوحدها خليوها هي التاليه. بحال دابا هنا لو ديوكسيجين بوحدها خليوها هي التاليه. دونك اون باس على الهيدروجين. شحال عندي الهيدروجين؟ هنا عندي 6 هنا عندي 2 دونك اون ملتيبلي بار 3 باش يوليو عندي 6 هيدروجين. نمشيو نشوفو الأكسجين شحال ولا. هنا عندي في هاد الجهة 2 هنا عندي 2 فوا 2 هي 4 بلس 3 فوا 1 هي 3. إذا 3 و 4 هي 7. دونك هنايا ما عنديش شي عدد اللي غادي نضربو هنايا باش يعطيني نضربو في 2 باش يعطيني 7. دونك اش كنقبض ديك 7 اللي عندي اللي لقيتها في هاد الجهة هادي. يعني كنقبض واحد 7 اللي لقيتها في هاد الجهة هادي. واش كندير؟ وكنجي وكنحطها هنايا مقسومة على 2 ديك السات. العدد فاش كيكون فردي كنقسمو على 2. إذا كندير 7 سير 2. واش غادي ندير من بعد؟ يعني اون ملتيبليي توت ليكواسيون فوا 2 باش نحيدو هاد 2 اللي هنا. دونك إلا ضربت هنا في 2 شحال غتولي عندي؟ غتولي عندي 2 فاياش C2 H6 بلس دونك هنايا 2 فوا 7 سير 2 غتبقى غير 7 دونك كتولي عندي 7 O2 و غتعطيني عاوتاني هاد 2 اللي عندي هنا فوا 2 اللي عندي هنا غتعطيني هي 4 CO2 بلس هنا عاوتاني عندي 2 فوا 3 هي 6 H2O. غادي نولي الاول ونشوف واش ليكواسيون ديالي واش هي ايكيليبري او نو. عندي 2 فوا 2 دو كربون هي 4 حتى هنا في هاد الجهه حتى في هاد الكوطي هادي عندي 4. الهيدروجين عندي 2 فوا 6 هي 12 وهنا عندي 6 فوا 2 هي 12. الأكسجين عندي 7 فوا 2 هي 14 وهنا عندي 4 فوا 2 هي 8 بلس 6 فوا 1 اللي هنا هي 6 و 8 هي 14. دونك عندي ليكواسيون ديالي لي إيكيليبري. دوزو لا دوزيام إيكواسيون. دوزيام إيكواسيون عندي C4H10 بلس O2 كتعطيني CO2 بلس H2O. حتى هنايا غادي نمشي نشوف شحال عندي الكربون. هنا عندي 4 هنا عندي 4 هنا غادي ملتيبليي باغ 4. الهيدروجين دائما قلت لكم خليو الاكسجين هو التالي. هنا الهيدروجين شحال كاين هنا 10 حتى هنا ملتيبليي باغ 5 باش تولي عندي 5 فوا 2 هي 10. نمشيو للاكسجين. هنا عندي 2 باغ كونطر هنا عندي 4 فوا 2 هي 8 بلس 5 شحال عطات 13. اذا حتى هنايا عندي 13 عدد فردي. اذا اش كندير له؟ كنجي حتى الاكسجين كندير 13 سور 2.
والإيطاب الثانية اللي غادي تجي من بعد شنو هي اون ملتيبليي توت ليكواسيون فوا 2. إذا اش غتولي ليكواسيون ديالي 2 هنا غتولي عندي هنا 2 فوا C4 H10 بلس هنا 13 سير 2 فوا 2 هي تبقى 13 أو 2 النوضون يعني عاوتاني قلنا 2 فوا 4 هي 8 سيغ 2 بلس هنا عاوتاني عندي 5 فوا 2 هي 10 دونك غتولي عندي 10 H 2O. إذا نشوف واش هادشي مقاد. عندي 2 فوا 4 ديال الكربون هي 8 حتى هنا عندي 8. عندي الهيدروجين عندي 2 فوا 10 هي 20 حتى هنا عندي 10 فوا 2 هي 20. الأكسجين 13 فوا 2 هي 26 وهنا عندي 8 فوا 2 هي 16 بلس 10 هي 26. دونك ليكواسيون ديالي إلي équilibrée. On passe à la troisième équation. هنا عندي H2 plus Cl2 كلور كتعطيني HCl. شحال عندي ديال الهيدروجين هنا 2 و ملتيبلي سي فوا 2. عندي جوج الهيدروجين ها هما جوج الهيدروجين وعندي جوج ديال الكلور ها هما جوج الكلور. دونك ليكواسيون هادي سامبل يعني باش نيكيليبريوها سامبل. اون باس على كاتريام ايكواسيون. عندي Fe بلس O2 تعطيني Fe2O3. إذا هنا شحال عندي ديال Fe؟ هنا عندي 2 هنا عندي وحدة دونك اون ملتيبلي سي باغ 2. هنا عندي في الأكسجين لاحظوا معايا في الأكسجين هنا عندي 3 وهنا عندي 2 يعني ما عنديش كي ندير. إذا فاش كنمشي نشوف أصغر يعني مضاعف مشترك بين جوج و 3 شنو هو 6. إذا كيفاش غنخرج في 6؟ غنخرج اون ملتيبليون 2 إيسي باغ 3 وهنا اون ملتيبليون 3 إيسي باغ 2. إذا هنا غتولي عندي 2 فوا 3 6 وهنا 3 فوا 2 6. غير هنا واحد المسألة اش غادي يوقع ليا لو فير هنا ولاو عندي 2 فوا 2 ولات عندي 4 يعني هنا عندي ولات 2 فوا 2 4. دونك لو فير غادي نولي لهنا وندير 4 ديالي ونشوف ليكواسيون ديالي دابا كنلقاها بأنها ولات إكيليبري.